سلام أبلغنا عاقم هسانات كم يكنيخوم جيغا مقصل تازانتا كاب كالا أملاق حيزلكم مسيالوخو هرايدو نفعات تزانتا خاني ناي قويتا يسكورسوس إيو هرايدو أب آدكي تواتيحو وي أب آدكي تسغيلو بخبري ناب يرساليم كاتو خلو إيو تزانتا هرايدو نفعات هسانات عادي جيزي قويتا يسكورسوس تاقير مسيلكم هسانات ناب يرساليم كخيدليو نابتا ناي داويت كتمات بهال يرساليم ناب آك خيدليو شعون تايلوهم كابتم دك مزامورت نخلته كيدكم كاب حاجة بوتا حانتا أدقلا مس عيلوها حيسكم ما موسيلوهم لازم كلتا تريوهم والله هسانات كيلو نتعدقم صوايلوهم وانا أنا من تاي دلي خيان تيلوكم قويتا دلي وقالو بلو وميلوهم داريو نساتم خودم نتعدقهم صوا هسانات تريلهم أبتروحوا قلنا الجازة تريلهم أبو مالتي نفعات هسانات تشاو يلوهم كيدهم نتعدقهم صوا واو ريهم هسانات نتعدق إيزوم ما مسيوم دحار نتعدقي قبل علي أنت جيروم منصف جيروم بلا مالتيو تريلهم دحار واو ريهم هسانات قويتا يسكورسوس أبات سغيلو ناب كتما يورساليم ويكا كتما ناي داويت نابا كيدو دحاراي هسانات ناب يورساليم كمتسخولو كلهم تم هزبي أبتي مريت نتعدقي منصفات صفهم بلا مالتيو ቆጽልኻ ቆሪጾም ካብ ገረብ ኣብኡ ገይሮም ኩሎም እንታይ ገይሮም ህፃናት ማለት ይመስሉኩም ናብ ሓጎሱ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ናብ ኢየሩሳሌም ክመጽእ ተቐቢሎሞ ዳሕራይ ህፃናት ትሪኦም ኣለዎም ዞም ኩሎም ህዝቢ ኩሎም ብተሓጓስ ሆሳዕና እንዳበሉ ተቐቢሎሞ እንታይ ዳበሉ መሲልኩም ህፃናት ሆሳዕና ንወዲ ዳዊት بسم እግዚአብሔር ዝመጽእ ብሩኽ እዩ ሆሳዕና ኣብ ኣርያም እንዳበሉ ተቐቢሎሞ እንታይ ኢለኩም ሆሳዕና ንወዲ ዳዊት ከይትርስዑ ሓራይ ሆሳዕና ንወዲ ዳዊት بسم እግዚአብሔር ዝመጽእ ብሩኽ እዩ ሆሳዕና ኣብ ኣርያም እንዳበሉ ተቐቢሎሞ ክዳውንቶም ኩሉ ኣብ መሬት ገይሮሞ ትሪእዎ ኣለኹም ህፃናት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ኣድጊ ተወጢሑ ብኽብሪ ናብ ኢየሩሳሌም መጺኡ እዛ ኢየሩሳሌም ትበሃል ከተማ ናይ ዳዊት እያ ሓራይ ዶ ንፉዓት ህፃናት ትሪእዎም ኣለኹም ዳሕራይ ግን እሶም ዞም መምሃራን ወይ ከዓ መራሕቲ ሃይማኖት ናይ ኣይሁድ ግን ኣይተሓጎሱን በቃ ምክንያቱ ስለምንታይ እዚ ኩሉ ህዝቢ ተሓጊሱ ስለምንታይ እዚ ኩሉ ህዝቢ ዝቕበሎ ዘሎ መን እዩ እዚ ኢሎም ብዙሓት ሰባት ይሓቱ ነይሮም እንታይ ኢሎሞ ብቶም ሰባት ከዓ እዚ ኢየሱስ ክርስቶስ ኢሎሞ ካብ ገሊላ ነቢ ወይ ከዓ ወዲ ኣምላኽ እዩ እንዳበሉ ይነግርዎም ነይሮም ህፃናት ኣራይ ዶ ንፉዓት ሕጂ ኣብ ኢየሩሳሌም ኣትዩ ኣፍታ ከተማ እንታይ ክገብር እዩ ኣብዚ ከዓኒ ኣብ ዝቕፅል ታሪክ ሒዘልኩም ክመፅእ ህፃናት ሓራይ ዶ ንፉዓት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ይፈትወኩም ህፃናት እግዚአብሔር ኣምላኽ ፍቕሪ እግዚአብሔር ፍቅሮኩም ህፃናት ኣብ ዝቕፅል ዛንታ ይራኸበና ጃው ህፃናት